ذي تكسر الشخص لا قد غاب يا شاطر. أصلك محنك لقب ذي فارد السمعة، والأصل يا هي لا غايب ولا حاضر. لا تأمن الخاين ولا تجعل من الفاسر رفيق، ولا تشل الصمت كله تفعله وتطبقه. وإن شفت غلطة من صديقك عدله، لا تجعله يخطي إذا كانت مصيبة. يا هاكس يسجل حروف الشعر والشعر الرفيق، واعرف بهالأشخاص والأصحاب ذي متملقه. في صفحتك هو جاس يكفي يجعل العالم غريق، ويحرق العالم بنار الضيق ذي متحلقه. ولا زمان الصدق والأصحاب والأخ الشقيق، جا زمان الغدر والآهات ذي متعلقه. فيني جروح الوقت تلعب لعبة الشخص الغريق، كل ما حاول يعاود جات فوقه تغرقه. الوقت يتعمد يشق القلب شقات العقيق، كل ما حاول تداوي جرح زاد يعمقه. إبليس يتفاخر ويلعب لعبته وسط الطريق، يجيب وسواسه وهمه والفشل كم طبقه. في ساعة الشدة ولا واحد من أصحابك يفيق، تنصدم صدمة كبيرة ضيق قلبك يحرقه. الوقت علمني دروس الحزن والضيق الصديق، والهم يتعمد يشق القلب شقة خارقه. حطيت كل الهم والأوجاع في ماضي معيق، جيت بالآمال أداوي هاكسي وأعتقه. لا تأمن الخاين ولا تجعل من الفاسر رفيق، ولا تشل الصمت كله تفعله وتطبقه. خليك متمسك بربك حبل متمكن وثيق، كل ما ضاقت بك الدنيا دعاك يقبله. قال اليماني قلت عندي مسألة عنوانها حاضر وماضيها قريب، اسم المعزة والمخالف كاملة ورجال عتمة كل واحد له نصيب. السيف ذي ما ينفعك لا تحمله، وان شلتك بالطيش فارقهم مغيب. هذه حروف الشعر باسم المرجلة، بانسرد الأشكال والصايب يصيب. كم جيت جاه الفقر فقره زلزلة، كم نذل شال الكبر في قوله يعيب. الفقر ما هان الرجال الكاملة، إلا ولا نزل مقامات المهيب. الجيد يبقى جيد ماسك جرمله، والحانها الكاشف وخارقها يجيب. وسط المعارك في الصفوف الأولى، شامخ مقنف حيدري شال العسيب. والورع يعرف من مسافة فاصلة، من بنطلونه تعرفه مشحوط بيب، من بنطلونه تعرفه مشحوط بيب. لا تأمن الخاين ولا شي تجهله، واصبر على جرحك إذا صبرك طبيب. وإن شفت غلطة من صديقك عدله، لا تجعله يخطي إذا كانك مصيب. الطيب ذي شكل حلول المسألة، والجهل وحده يجعل المخطي يصيب. البعد ما هو فرق لن تعمله، والبعد ما هو مشكلة لكن تذيب. والضيق ذي حاول يهد قفله، لا تجعله يصبح على عقلك رقيب. ما دام ربك فوق لازم تسأله، لا تسأل المخلوق والخالق مجيب.